السلام عليڪم يا علي مدد. مان آهيان مهر فقير. اڄ شنشر 9/20/25 هن وقت ڪوٽڙي بيراج عرف ڄامشورو پل تي بيٺو آهيان. ماشاء الله درياء ڀريو پيو آهي ۽ ان هوندي به درياء جا در هيٺ آهن. ماشاء الله ڪلهه ڪراچي کان نڪتو هوس، رات ڄامشورو ۾ هوس، وري رات ڄامشورو ۾ رهندس، صبح جو وري ڪراچي واپسي آ، براستا ٺٽو. ٻيو توهان ڪيئن آهيو؟ خوش آهيو؟ وري به ڏسي ڇڏيو هي ٻيڙيون. هتي پلو جام ملندو آ پر پلو مهانگو آ. ٺيڪ آ موڪلاڻي ناهي. السلام عليڪم يا علي مدد. مهر فقير ڄام شورو المندر سنڌ. خدا حافظ.